ਭਾਈ ਰਾਣਾ ਰਾਮ ਸਾਹਿਬ ਕਰਦੇ ਜੀ ਕਿਹਨੇ ਜਾਨ ਕਿਹਦਾ ਜ਼ਰੂਰ ਲੈਣਾ ਕਿਉਂਕਿ ਹੁਣ ਰਾਣਾ ਸਾਹਿਬ ਅਤੇ ਜਨਾਬ ਗੱਲ ਹੋਰ ਇਹਨਾਂ ਦੀ ਸੂਸੀ ਹੈ ਤਾਂ ਸਾਰੇ ਨੌ ਮੇਰੀ ਮਤਲਬ ਹੈ ਸਾਰੇ ਦੀਆਂ محمد ہے لطیفہ تو نہیں ہے ہزاروں تن ادھر جا پر لیکن فرق کیا ہے
ਇਧਰ ਰਹਿਮਤ ਹੀ ਰਹਿਮਤ ਹੈ ਉਧਰ نبی کے بعد صدیقہ میں کچھ قصور بنے قصور بنے یا ظلم ہوئے نبی کے بعد صدیقہ میں کچھ قصور بنے میرے خیال میں جو بھی بنے فضول بنے Oh,
Let's go!
ماشاءاللہ ماشاءاللہ بہت اعلی ماشاءاللہ
منبر پہ تو اس بول کا قرآن بنے سو کس کر پہ محمد کے محمد بن کر سو Oh!